جي ناظرين ڪرمپور مان اوهان سان اهم خبر جي آگاهي شيئر ڪندا هلون نامعلوم جوابدار گردوارا محلي مان هندو واپارين وجي ڪمار ۽ ونيش ڪمار جي گهر ۾ گهڙي الماڙين جا تالا ٽوڙي 110 تولا سون ۽ 12 لک روڪ رقم چوري ڪري فرار ٿي ويا واقعي خلاف شهر ۾ خوف و هراس ڦهليل آهي هندو برادري طرفان شهر ۾ شٽر بند هڙتال ڪئي پئي وڃي جي ناظرين ڪرمپور مان اوهان سان اهم خبر جي آگاهي شيئر ڪندا هلون. نامعلوم جوابدار گردوارا محلي مان هندو واپارين وجي ڪمار ۽ ونيش ڪمار جي گهر ۾ گهڙي الماڙين جا تالا ٽوڙي 110 تولا سون ۽ 12 لک روڪ رقم چوري ڪري فرار ٿي ويا آهن واقعي سبب شهر ۽ علائقي ۾ خوف ۽ ڏهڪاء واري صورتحال آهي هندو برادري طرفان شهر ۾ شٽر بند هڙتال ڪري احتجاجي مظاهرو ڪيو پيو وڃي هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو G T N web news Karam. اسان جل چورن کي واپس ڪرايو، اسان وٽ روزانه موٽر سائيڪل چوري ٿي، گهرن مان ڌاڙالي، ڦراني، ڪا به شيء هن وقت رڪارڊ نه ٿي آهي، ڪنهن کي به ڪجهه نه مليو آهي.